اللہ قرآن آوان آباد کن۔ پروردگار آوان کسی احساس محتاج نہ کن۔ منا زکات دینت، فطرانہ دینت، ہر چیزی دینت، منی سر چمان۔ اللہ منی شمارا براسان بلوچینان سلامت کن۔ من ایش نوں بھی چوپا جال کنی دعا لوٹی پراوانی حق سرا۔ پروردگار۔ بھائی، من وتی 3 سال انت بلوچ کمک فاؤنڈیشن ءِ تہ ءَ اے وڑیں کار کنگ ءَ اوں، من اے وڑیں گس نہ دیستہ۔ او منی پسان، او منی براسان، شمارا اللہ سلامت کن۔ منی دیوک شما، شما بدیس، ہر چیز دیس، پوتی اللہ رضا بدیس۔ پس اللہ شمارا سلامت کن، بلوچیں براسان۔ منا اے ٹیما دیوک کسے نے، نہ منا علاجے بیت، نہ دگرے بیت، من بے علاجی ءَ چو کپتگوں۔ اللہ شمارا سلامت کن پروردگار۔ ترا چہ روچے ترا 15، 20 ہزار ترا ایشی چے و لگی، ایشی گو کمرہ، گو ایشی علاج، گو دوائیان، ایشی۔ ما غریب مردمے، ما اینکا شہ کجا بیاری، ما ہمے سوچنان گتہ نہ کنی۔ گڑا ما اینکا شہ کجا بیاری۔ ایشی رسے کہ رپورٹان ایشی، یہ ٹیسٹ انت درا ایشی دا، ایشی۔ یک ایشی، یک ایشی۔ اے کہ است، اے ٹیسٹ کہ است، اے بھی حیدرآباد کنائینتا۔ اے بھی حیدرآباد شی، اے ہونار کشت، ایشی ٹیسٹار دیمش دا بھی حیدرآباد۔ اے جگر ءِ گنتی۔ ایشی۔ ایشی۔ من ایشی، اینکہ اے 6000 سوچن سوب بیگا لگ من شہ کجا کارین۔ اے جگر ءِ خاطر انت؟ ہاں، جگر ءِ، ہمے آپ ءِ، و ایشی ہمے فالج مالج آنی انت۔ نوں ما بلوچیں براس انشاءاللہ کوشش کنن تی ویڈیو پر تی خاطر شیئر کنن اور تعاون گوش ما انشاءاللہ کنن، صحیح؟ من ویڈیو شما شیئر کنی۔ انشاءاللہ ایدگہ بلوچیں براس شیئر کنن شما ویڈیو۔ لمہ تی زاگر چی بوتہ جنکرا؟ بابا منی زاگرا اے فالج، جگر ءِ مسئلہ انت، لاپ ءِ تہ ءَ آپ انت، زردوئی انت۔ نوں ایشی دماغی ایشرا فالج ءَ جتا، ایشی دست و پاد مچ ءَ سن انت، یک جاگہ کپتہ، نہ ورگ ءِ ڈول ءَ، نہ چرگ ءِ ڈول ءَ۔ ہمنی پیریں مردے، آ بھی فالج، شوگر، اٹیک، منا زاگاں دور داتا۔ منا دور کے دگہ کسے نے۔ اے جنک ءِ گوارا عمر چنکس انت؟ ایشی؟ ہاں۔ ایشی 18، 17، 18 سالے کہ آروسی نے، نندوکے نے۔ اے معذورے، سرے کے دستی معذورے، جھٹکا شی۔ شی جھٹکا اے معذورے دستی۔ ایشی زبان بھی انکا گپا سرا نہ چلیت۔ گسے تہ منا دو ٹیم ءِ نان بھی جوان جا نہ رسیت۔ مشکل ءِ سرا پیدا کنی، اے دو بیمار ءِ علاج من شہ کجا کنی، 7 سال منی مردارا بیماری ءَ رائی۔ دوا کمے ہمیش ایں۔ ما حیران و پریشان، منی جند بھی دل ءِ مریض اے۔ پیرک ءَ را چے بوتا؟ آئرا فالج، شوگر، اٹیک۔ آئی دست معذور انت آئی۔ آئی بھی دست معذور انت، آئی کارے ڈولا آ نہ انت۔ اللہ و قرآن شمارا بلوچ زاگان سلامت کن۔ منی مدد تب کنیت کہ منی اے بیماران اللہ شفا بدنت۔ بلوک زکات و خیرات و صدقان اگہ کسے ترا بدنت زورے؟ بالکل۔ من زوری نشان شے مجبوری ءَ زوری من۔ مجبور نبا زوری۔ صدقہ، زکات، فطرانہ۔ اے ٹیما من دیو کہ کسے نیست۔ سبا انشاءاللہ شمئے بلوچیں براسان شہ دگہ منا کئے دنت؟ اے منی جنکو حالی تو کپتہ۔ اے ٹیم ءَ تمام سے رقم ببوتے من ایشرا جاگہ یا داخلہ کت۔ تمام۔ بس اللہ بلوچاں سلامت کن، پہ من چیزے بکن، زکات، فطرانہ، ہنے، آدگہ کن۔ دیم دے من زوری نے، من کاری نے باری دستا گندے۔ اے دست منی آزگر شوگر ءِ مریض اوں، اٹیک انت، فالج انت۔ سمجھتے؟ اللہ منی بلوچیں براساں سلامت کنت۔ منا ہرچی پوتی سر ءَ صدقہ دینت۔ جی بسم اللہ من کور بیں زورین۔ سمجھتے با؟ محسن جان بس اللہ قرآن شمارا گوں سنگت ساتھیاں سلامت کنت۔ پروردگار کسے احتاج محتاج شمارا مکن۔ اللہ وتی محتاج کن، بندہ ءَ محتاج مکن۔ بس اللہ قرآن شمارا خیر رزق بدن۔ دماغ منی چکر کن۔ چماں شکورن۔ ایش کپتگوں یک جاگہ گندے لیپ ءِ سلام۔ نا، نوں تو چے گوشے، تی جنک ءِ خاطر کسے کوشش بکنت، پر تی خاطر کوشش کنت، بس۔ تو پراوان دعا کنے؟ اللہ قرآن، اللہ قرآن آوان آباد کن۔ پروردگار آوان کسی احتاج محتاج نہ کن۔ یک نیمگ ءَ پسے حالت ءِ تہا ایں بسترے ءِ تہ کپتہ، یک نیمگ ءَ جنکے حالت ءِ تہا ایں بسترے ءِ تہ کپتہ، یک نیمگ ءَ خالی اے بلوک ءِ جند۔ اشرا کسے اگہ 10، 20 روپی دنت، ایشا کیت ہمدا ہمے کونڈوک ءِ تہ کہ گسار پناہ اش گپتہ ہمدا کپتگ انت۔ او اے ٹیم ءَ ایشی لاپ پر اش آپ ءَ۔ کسے اگہ ہست اے رمضان ءِ تہ زکات اور